بو ابوالفضله برابردی، نگهبان حماس. فرقی یوخ وزنیده، یا زینب ایله، یا عباس. باورین اولماسا تاپ حضرت مهدی ایله تماس. او وئرر عشقه بها، آند اولا زهرا خانیما. باش اوسته. زینبی صبرسیز عورتلر ایله ائتمه قیاس. بو ابوالفضله برابردی، نگهبان حماس. فرقی یوخ وزنیده، یا زینب ایله، یا عباس. باورین اولماسا تاپ حضرت مهدی ایله تماس. او وئرر عشقه بها، آند اولا زهرا خانیما. ایکی-اوچ دنه اوخورام، بؤیوکلریم چوخدولار. حجت عصر کی قدری اوجادی عالمدن، بویوروب ایسته‌یه هر کیم قوتارا تئز غمدن. ایسته‌سین حاجت شرعیه‌سینی عمه‌مدن، اؤپر عالم زینب آدی یازیلان پرچمدن. سؤزده یوخ چون و چرا، آند اولا زهرا خانیما. بو خانیم کیمدیر؟ وئریب نابغه شاعرلره ده. عشق ائله‌یین امیرجان، بؤیوکلریمیز. بو خانیم کیمدیر؟ وئریب نابغه شاعرلره دم، لطف ائدیب یحیوی راه ایله هم مستره دم. سیله عنوانی وئریب منزوی و انوره دم. نوحه‌خوانلار آدینین ازبری، شیرین آدی، حضرت فاطمه شاگردی، رباب اوستادی. بو خانیم کیمدیر؟ وقار و عظمت قاموسی، آبروی اسرادیر شهدا ناموسی. حسنینین باجیسی، معرفت اقیانوسی، عالملره دیر طفل دانشگه عصمت، گوهر تقوادیر، آدی زینبدیر، بئشیک ترپدنی زهرادیر. باش اوسته، باش اوسته. ایسته‌میرم بؤیوکلریمیزین واختینی آلاق. بو خانیم کیمدیر؟ وقار و عظمت قاموسی، آبروی شرادیر، شهدا ناموسی. حسنینین باجیسی، معرفت اقیانوسی، بابا طفلی دانشگه عصمت، گوهر تقوادیر، آدی زینبدیر، بئشیک‌تر بدنی زهرادیر. حئیفدیر بو جمله‌نی اوخوماسام، بؤیوکلر. حاجی آقای زیوی، حاجی زینی، هامیزا قوربان اولوم. یوخ تعجب، گر قولوندا قید زنجیر و طناب، زینب ائتدی کربلادان شامه‌جک حفظ نقاب. زینبه زهرا وئریبدی درس تحویض الحجاب. بابا، سو وئریلسه ناپولاده، اگر شمشیر اولار، شیر ایزندن کیم سود امسه، مثل زینب شیر اولار. قوربانینیز اولوم. بی‌ادب اولمارام، بیر جمله ایله اگلشدیم یئره. انصافدیر، کوفه روضه‌سی اوخونا، رقیه‌دن آد گلمه‌یه. بالالار باخ ای، رقیه باخ ای، سریه باخ ای، رباب باخ ای. نه قدری علی اکبرین باشینا داش وورایدیلار، اوندا رقیه گؤزلرین یومایدی، باشین سالایدی آشاغی. قاسمین باشینا داش دَینده رقیه گؤزلرین یومایدی، باشین سالایدی آشاغی. آمما ائله کی حسینین باشینا داش ووردولار، بیردن قوللارین دولادی عمه‌سینین بوینونا. عمه، سن الله، بابامین کؤمه‌یی یوخدور، بابامین آدامی یوخدور. آی، آی، آی. قویما بابام وورالار، حاجی آقای محمد، باخ. دئییر، زینب باخدی، باخدی. کیمدیر الله رضاسی مندن دئیه او نیزه‌بانه؟ ایندی کی داش ووردولار، قارداشیم بویاندی تازه قانه. سیز الله، بو رقیه‌م گؤرمه‌سین، دؤندرین یاراسین آیری یانا. ای وای حسین. ایسته‌ییرم.